بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بالتلاميذ الأعزاء في سلسلة دروس وتمارين مادة الرياضيات للثالثة إعدادي. إذا في هذا الفيديو إن شاء الله غادي نحاولو نديرو لي زيكزارسيس ديال لاباج 15 ديال الكتاب المدرسي أونيفير بلس في لي مات ديال الثالثة إعدادي. إذا لي زيكزارسيس كاينين في لاباج 15، ولكن غادي نقتصرو في هذا الفيديو بلي زيكزارسيس ديال لا فاكتوريزاسيون، ديفلوبمون لي زيدونتيتي روماركابل، ونخليو لي زيكزارسيس ديال لا بويسونس لواحد الفيديو اخر ان شاء الله تعالى. اذا ليكزارسيس الاول: factoriser et réduire si possible les expressions suivantes en précisant la propriété utilisée. دونك هنايا راحنا عارفين التعريف ديال لا فاكتوريزاسيون، يعني تنحولوا واحد الجمع والطرح، يعني واحد الكتابه فيها الجمع والطرح الى جداء، وتنقلبوا على لو فاكتور كوم، يعني واحد العامل مشترك بين هاد يعني في هاد الكتابه هادي. تفهمنا؟ مثلا هنا في ليكزارسيس الاول عندنا في ليكسبريسيون ا عندنا 3 فوا اكس بلس 2 فوا اكس. دونك شنو عندنا هنايا؟ اذا العامل المشترك هو اكس، اذا غادي نعملو بي، اذا اكس اون فاكتور دو 3 بلس 2، حيت هنا عندنا 3 ضارب اكس زائد 2 ضارب اكس. اذا غادي نعملو باكس حيت كاين هنا وكاين هنا، اذا خرجوا على برا. اذا اكس اون فاكتور 3 زائد 2 تساوي اكس اون فاكتور دو 5 ايكال 5 اكس. داكوغ؟ دونك ولا نقدروا نجمعوها، حيت 3 ضارب اكس هي 3 اكس زائد 2 اكس مباشره تعطينا 5 اكس. تفهمنا؟ اذا هكا درنا غير باش نعرفوا، يعني باش نبينوا التعريف ديال لا فاكتوريزاسيون، يعني تنقلبوا على العامل المشترك، تنخرجوا على برا وتندير العمليه ديالي. تفهمنا؟ اذا في ليكسبريسيون بي عندنا موان 2 فوا اكس بلس اكس فوا اكس. اذا شنو غنديرو هنايا؟ انطلاقا من التعريف ديال لا فاكتوريزاسيون تنقلبوا على العامل المشترك اللي هو لو فاكتور كومان، اي ابخي تنديروا العمليه ديالنا. اذا هنا موان 2 فوا اكس، اكس فوا اكس. تفهمنا؟ اذا اشنو هو العامل المشترك اللي كاين هنا وكاين هنا؟ هو اكس. اذا غادي نعمل به اكس اون فاكتور تبقى ليا موان 2 بلس اكس. فهمنا؟ اذا حنا درنا لا فاكتوريزاسيون ديال هاد ليكسبريسيون. pour l'expression c، donc c عندنا 5 fois y moins y fois 7 est égal. هاد ليكسبريسيون نقدروا نكتبوها على الشكل التالي: هي 5y moins 7y، و 5 ناقص 7 هي moins 2. داكوغ؟ est égal à moins 2y. تفهمنا؟ يعني هادي بحال هادي، بلا ما نعملو مثلا بإيكغيك ونديرو 5 ناقص 7 تعطينا موان 2. اذا مباشرة غادي نحولوها بحال هكا: 5 إيكغيك موان 7 إيكغيك، لي 5 إيكغيك موان 7 إيكغيك ça donne moins 2 إيكغيك. Deuxième l'expression D. Donc l'expression D عندنا moins x plus 3 fois x est égal. دونك دائما تنقلبوا على العامل المشترك، يعني لو فاكتور كومان، وتنعملوا به. هنا عندنا موان اكس وهنا عندنا 3 فوا اكس. اذا العامل المشترك هنا اللي كاين هنا وكاين هنا هو اكس، اذا غادي نعمل به. اذا اكس اون فاكتور اشنو غيبقى لي هنا؟ غتبقى لي موان 1، لان موان اكس الى حيدت اكس تبقى لي ناقص 1، بلس هنا الى حيدت اكس تبقى لي 3، دونك بلس 3 إيكال. اذا ناقص 1 زائد 3 هي 3 ناقص 1 هي 2، تبقى لي 2 ضاربة اكس هي تبقى لي 2 اكس مباشرة. تفهمنا؟ دابا غادي نمشيو ليكسبريسيون او. دونك ليكسبريسيون او فيها 2 فوا ا بلس ا فوا ا فوا 3. اذا هاد ليكسبريسيون نقدروا باش تبان لينا مزيان نقدروا نكتبوها على الشكل التالي: هي 2a بلس 3a au carré، 3a au carré est égal. يعني لا فاكتوريزاسيون تنعاودها ونقولها، تنقلبوا على العامل المشترك يعني اللي عندنا هنا وهنا وتنعملوا به. اذا اشنو عندنا هنايا وعندنا هنايا؟ هو a. اذا تنعمل به، اذا a اون فاكتور تتبقى لي 2 هنايا بلس 3، ولكن هنا اوسي 2 الا عملت بواحد الا خاص لي واحد الا اخر، اذا بلس 3 a. داكوغ؟
l'expression l'expression f, donc je me fais là, moins 5x, moins 5 fois x, moins 19 fois x. دونك دائما تنقلبوا على العامل المشترك اللي كاين هنا وكاين هنا، اذا هو x، اذا x en facteur de moins 5 moins 19. et moins 5 moins 19 هي moins 20 moins 24 égale moins 24 x. d'accord, moins 24 x. اذا سالينا دابا التمرين الاول، ندوزو للتمرين الثاني. إذا التمرين الثاني développer et réduire si possible les expressions suivantes en précisant la propriété utilisée. إذا في التمرين الأول درنا لا فاكتوريزاسيون، دابا غادي نديرو لو ديفلوبمون، يعني غادي نديرو النشر، تفهمنا. إذا في l'expression A on a x en facteur de 3x plus 6 est égal. إلا عندنا النشر تنضربو هذا، إذا x فوا 3x بلس تنشوفو الإشارة وتنرد البال الإشارات. راه الإشارات درناهم في الفيديو الأول ديالي، درت واحد التذكير بالإشارات اللي عندنا، مثلا جمع عددين عندهم نفس الإشارة، ولا مثلا الضرب ولا القسمة إلى آخره، تفهمنا. إذا x ضرب 3x زائد x ضرب 6، دونك x فوا 3x plus x fois 6, x fois 6 est égal, donc x fois 3x, إذا x ضرب x هي x au carré، إذا تبقى لنا 3x au carré plus 6 fois x. d'accord. إذا هذه هي l'expression ديالنا، يعني درنا ليها لو ديفلوبمون اللي هو النشر. l'expression b، في l'expression b عندنا moins 8 en facteur de y plus 1. دائما تنشرو، يعني تنضربو هذا في هذا زائد، ولكن هنا نردو البال، دونك إتيغال موان 8 فوا y، ولكن هنا خصنا نديرو ناقص، تفهمنا. ما غاديش ندير زائد، لأن ناقص ضارب زائد هي ناقص، تفهمنا. ناقص 8 ضارب 1 تساوي موان 8 y موان 8. داكوغ. إذا هكا درنا لو ديفلوبمون لهاد ليكسبرسيون ديالنا. l'expression C، donc عندنا فيها 2a en facteur de 7 plus a، la même chose تنضربو هذا في هذا زائد هذا فوا هذا est égal 2a fois 7 plus 2a fois a. d'accord, est égal 2, donc 2a fois 7, donc 14a plus 2a fois a, donc 2a au carré. D'accord. L'expression D, donc l'expression D, on a 3x en facteur de 4 moins 6x, 6x est égal 3x fois 4 moins 3x fois 6x est égal, donc 3 ضرب 4 12، donc 12x moins 3x plus 6x. إذا 3 ضرب 6 هي 18 و x ضرب x هي x au carré. d'accord. Deuxième l'expression E, donc on fera moins 2y en facteur de y moins 5 est égal à moins 2y fois y. هنا عندي ناقص مع ناقص، وناقص ضارب ناقص هي زائد، إذا شنو يكون عندنا؟ هي زائد 2y fois 5 est égal y fois y, donc moins 2y au carré plus 2y fois 5, donc plus 10y, 10y. d'accord. L'expression f, on a 6y plus 9 fois 4y. راه بحال إلا عندنا
اذا هاد ليكسبرسيون باش تفهموها مزيان بحال عندنا 4 اي، نقدر نقلب هاد 4 اي نديها هنايا بحال موان 2 اي، تقدر تكون عندي اي موان 5 فوا موان 2 اي بحال داكوغ. دونك غتكون عندنا 4 اي اون فاكتور دو 6 اي بلس 9 راه بحال تيغال 4 اي فوا 6 اي، دائما هذا ضريب هذا زائد هذا ضريب هذا، دونك بلس 4 اي فوا 9 تيغال دونك 24. دونك 24 اي او كاري، حيت 4 ضرب 6 24، اي ضرب اي هي اي او كاري، دونك بلس دونك 4 فوا 9 سي 36 اي. داكوغ. دونك هادي هي ليكسبرسيون اف. دابا غادي نمرو ليكزيرسيس الاخر اللي فيه لا فاكتوريزاسيون ديفلوبمون لي زيدونتيتي روماركابل اللي هو ليكزيرسيس 12. عندنا ليكزيرسيس 3 في لا بويسونس 4 5 جوسكا 11. عندنا باردون عندنا ليكزيرسيس 11. عندنا ليكزيرسيس 11 فيه les identités remarquables. Donc recouper et compléter les égalités suivantes. Donc on a l'égalité A, donc 3x plus 1 au carré est égal, c'est la première identité remarquable, donc est égal à 9x au carré plus 2 fois a fois b, donc 2ab les a 2 ضارب 3x ضارب 1 اللي هي بلس 6x بلس 1 au carré اللي هو 1. داكوغ. دونك هذه هي ليدونتيتي روماركابل لا بروميير. في لا دوزيام اكسبريسيون b عندنا 2x plus 3 au carré est égal donc a carré, donc a au carré هي 2x أس 2، donc 2 أس 2 هي 4، إذا تبقى لنا 4x أس 2 زائد 2 اب 2 ضارب 2 اكس ضارب 3 هي 4 ضارب 3 اكس هي 12 اكس زائد 3 أس 2 هي 9. ثم l'expression سي عندنا 5 اكس بلس 2 au carré. De même عندنا 5x au carré donc 5 أس 2 donc 5 au carré هي 25x au carré plus 2 fois a fois b, donc 2 fois 5 il y a 10 fois b il y a 2 donc il y a 20, donc 10 fois 2 ça fait 20x plus 2 au carré ça fait 4. D'accord. L'expression d, on a 6x plus 4 au carré est égal donc 6x au carré, donc 6 au carré ça fait 36 fois x au carré, donc 36 au carré plus 2 fois a fois b, donc 2 fois 6 ça fait 12 fois 4 ça fait 48x plus 16 c'est 4 au carré. D'accord. Donc l'exercice là il fait la factorisation, donc c'est l'exercice 12. Exercice 12, donc factoriser chacune des expressions suivantes. On va factoriser les expressions donc la première expression a est égale à 3x au carré plus 8x, donc est égal, donc on va chercher toujours le facteur commun entre les deux parties de l'expression. Et dans le facteur commun هو x, donc غادي نعملو x اون فاكتور الى حيدنا اكس من هنا حيت عندنا اكس هنا وعندنا اكس او كاري، دونك غادي نعملو باكس هنايا شنو يبقى لنا؟ تبقى لنا 3x plus 8. D'accord. La deuxième expression, l'expression b, donc a, donc b est égal 2x moins 1 en facteur de x moins 2 plus 4 au facteur de 2x moins 1. Toujours, pour la factorisation, on cherche le facteur commun entre les deux parties de l'expression diana. On a le facteur commun diana لنا يعني اللي كاين هنا وتعاود هنا هو 2x moins 1. 2x moins 1 هو باش غنعملو. D'accord. Donc غادي نديرو est égal 2x moins 1 au facteur هادشي غتبقى ليا x moins 2 plus 4
est égal 2x moins 1 au facteur de x moins 2 plus 4, donc plus 2. D'accord? Donc x plus 2. لأن هنايا x moins 2 plus 4 الإشارات درتهم في الدرس الأول في لا بروميير فيديو ديالي، درتهم في درت واحد التركيب الإشارات اللي عندي يعني إشارتين مختلفتين تحتفظ بإشارة العدد الأكبر مع فرق العددين. مثلا هنا ناقص 2 زائد 4، الإشارة ديال العدد الكبير هي بلس، دونك غادي نديرها مع فرق العددين اللي هو 4 ناقص 2 تعطيني 2. La dernière expression في l'exercice c'est donc c'est égal 2 moins x au facteur de x plus 5 plus 3 plus x au facteur de x plus 5. Donc toujours on cherche la factorisation, on cherche le facteur commun entre les deux parties. Donc هنا عندنا x إذا اللي تعاودت هنا وهنا هي x plus 5، donc تيغال دي نعملو ب x plus 5 au facteur de 2 moins x plus 3 plus x. Donc on va développer cette expression, donc est égal x plus 5 au facteur de 2 moins x plus 3 plus x. غادي نجمعو لي x بوحدهم ونجمعو لي الأعداد الآخرين بوحدهم est égal x plus 5 au facteur donc moins x plus x حيت عندهم يعني عندهم متقابلين إذا غادي يمشيو moins x plus x 0. Donc 2 plus 3 ça fait 5 donc fois 5. Donc نقدروا نكتبوها على الشكل التالي 5 au facteur de x plus 5. دابا غادي ندوزو l'autre exercice اللي فيها la factorisation et développement. Donc l'exercice 13. L'exercice 13 تتقول لنا factoriser chacune des expressions suivantes. Donc قالنا زعما نعملو les expressions. Donc في l'expression a donc a donc عندنا فيها f est égal à x au carré plus x. إذا التعميل راه قلنا تنقلبو على الفاكتور كومان اللي هو يعني العامل المشترك وتنعملو به. إذا هنا عندي x au carré عندنا x، إذا العامل المشترك هو x est égal à x au facteur de x plus 1. في l'expression b عندنا g est égal à 2a plus 3 plus 2 au facteur de 3 sur 2 moins a au facteur de 2a plus 3. إذا هنا واخا ما نديرش الأقواس راه كاين 2a plus 3، العامل المشترك هو 2a plus 3. إذا غادي نعمل بها إذا 2a plus 3 حيت عندي هنايا الضرب، كون كان عندي الجمع ما نقدرش نجمع، تفهمنا؟ إذا 2a plus 3 au facteur إذا ها هي عندي 1 d'accord plus 2 au facteur de 3 sur 2 moins a. دابا غادي نشرح l'expression اللي لداخل تيغال à 2a plus 3 au facteur donc 1 plus 2 fois 3 sur 2 غتعطيني donc 3 plus 3 moins 2a égal donc 1 plus 3 ça fait 4 donc 2a plus 3 au facteur de 4 moins 2a. d'accord. إذا هادي درنا دابا التعميد ديال هاد l'expression. L'expression C عندنا فيها h est égal 2y en facteur de 1 moins y moins 1 moins y. دائما في لا فاكتوريزاسيون تنقلبوا على العامل المشترك، لو فاكتور كومان هنا هو 1 moins y تنعملو به. إذا تبقى لي هنا 2y موان إلا حيدت هنا 1 moins y عملت بها تبقى لي 1 دونك موان 1. دونك هذه هي لا فاكتوريزاسيون ديال l'expression C. دابا غادي ندوزو l'expression D. عندنا f prime تيغال 5x 3 moins 8x au carré moins x. دونك هنا غادي نعملو ب x تيغال ا x لأنه هو العامل المشترك، كاين هنا وكاين هنا وكاين هنا، غتبقى ليا هنا 5x كاري موان 8x موان 1 داكوغ. لأن إلا ضربت هذا في هذا تعطيني 5x 3 موان
إلا ضربت هذا في هذا تبقى ليا 8x au carré. إلا ضربت هذا في هذا تبقى ليا x. دابا ندوزو l'expression e. donc e عندنا g prime تيغال 4t. ماشي بالضرورة تكون x ولا y، تقدر تكون t، تقدر تكون a، تقدر تكون b. donc moins 1 au facteur de 2 moins t plus 2 moins t moins 3 au facteur de 2 moins t. d'accord. اذا نلاحظ هنايا بان عندي 2 موان تي هنايا، عندي 2 موان تي هنايا، عندي 2 موان تي هنايا. دونك هادي واخا ندير لها الاقواس ماشي مشكل. اذا تيغال اذا لو فاكتور كومون هنا هو 2 موان تي. دونك 2 موان تي شنو يبقى ليا هنايا؟ تبقى ليا 4 تي 4 تي موان 1 بلس 1. دونك 4 تي موان 1 بلس 1 اللي هي هادي moins 2 moins t. d'accord. 2 moins t est égal pardon plus 1 moins 3. donc moins 3 pardon moins 3 لأن عملت بهادي. donc moins 3. donc 1 moins 3 est égal 2 moins t en facteur. نقدر نشرح هادي تبقى ليا 4t moins 1 plus 1 moins 3. donc moins 1 plus 1 تمشي ليا تبقى ليا 2 moins t en facteur de 4t moins 3. donc هذه هي la factorisation de l'expression J'. دابا غادي نمشيو l'exercice الاخر اللي فيه la factorisation le développement. اذا هنا في l'exercice 14 عندنا le développement. donc développer et réduire si possible les expressions suivantes en précisant la propriété utilisée. donc pour le développement نقدر نستعمل une identité remarquable. داكشي علاش خصني نحفظ les identités remarquables، يعني المتطابقات العامة خصني نكون حافظهم وضابطهم مزيان. donc في l'expression اذا هنا عندنا النشر في l'expression a عندنا x plus 2 facteur de 3x plus 1. donc عندنا égal donc x fois 3x plus x fois 1 plus 2 fois 3x 2 fois 3x plus 2 fois 1 2 fois 1. نحسب donc x fois 3x هي 3x au carré plus x fois 1 هي x plus 2 fois 3x هي 6x plus 2 fois 1 هي 2. دابا غادي نعزل اللي فيهم لي x. donc x plus 6x هي 7x plus 2 donc 3x au carré plus 7x plus 2. هذه هي لو ديفلوبمون ديال هاد ليكسبرسيون هادي. pour l'expression d عندنا d donc b moins 1 en facteur de 5 moins 1 moins b pardon تيغال دائما هذا ضريب هذا ناقص هذا ضريب هذا ناقص هذا ضريب هذا ناقص مع ناقص تعطيني زائد. دونك هذا ضريب هذا. دونك تبع معايا. دونك b فوا 5 يعني تنضرب b في هذا من بعد الثاني واحد مع هذا تفهمنا. دونك b فوا 5 موان b فوا b b فوا b موان حيت عندي هنا ناقص موان 1 فوا 5 1 fois 5 moins fois moins ça fait plus ou là ça donne plus. donc moins 1 fois b est égal donc 5b. دائما فاش يكون عندي واحد الرقم مع واحد لا لتر b ولا x ولا ما نديرش بحال هكذا ندير 5b 5x etc. هادشي في ليكسبرسيون. اما في الحساب تنديرها بحال هكذا. donc 5b moins b au carré moins 5 plus b. donc 5b plus b ça fait 6b. donc شنو غندير؟ غادي نرجع للبي كاري لهاد الجهه. دونك غتولي عندي ناقص بي أس 2 زائد 6 بي ناقص 5. pour l'expression b من l'exercice 14 عندنا y plus 1 en facteur de y plus 5 est égal donc y fois y
plus y fois 5 plus 1 fois y, 1 fois y, plus 1 fois 5, 1 fois 5. Donc y fois y, ça donne y au carré, plus 5y, plus y, plus 5, c'est égal y au carré, plus 5y plus y, ça donne 6y, plus 5. D'accord? Pour l'expression C, donc on a 2a moins 2 en facteur de a plus 3. Donc 2a moins 2 en facteur de 1 plus 3a est égal 2a fois 1, 2a fois 1, plus 2a fois 3a, moins 2 fois 1, moins, لأن moins fois plus هي moins 2 fois 3a. C'est égal 2a fois 1 et 2a, plus 2a fois 3a et 6a au carré, moins 2, moins 6a. Donc 2a moins 6a, donc تعطينا moins 4a. إذا تساوي هذه نسبقها هذا اللي فيه الكاري، يعني تعطيني 6a au carré. 2a moins 6a هي moins 4a, moins 2. D'accord? Pour l'expression donc درناها دابا E, l'expression E, on a moins y plus 5 facteur de y moins 5 est égal à moins y fois y, moins fois moins ça donne plus y fois 5, plus 5 fois y, plus 5 fois y, moins 5 fois 5, 5 fois 5 est égal, moins y fois y, ça donne moins y au carré, y fois 5, plus 5 fois y, donc plus 5y, plus 5y, plus 25, est égal, moins y au carré, plus 10y, plus 25. Pour l'expression, la dernière expression, c'est l'expression f. On a 6y moins 9 en facteur de 4y moins 8. C'est égal 6y fois 4y moins 6y moins 6y fois 8 moins 9 fois 4y, moins fois moins, ça donne plus 9 fois 8, c'est égal. Donc 6 fois 4, ça donne 24. 24 y au carré, moins, donc 6y fois 8, ça donne 48y, moins 9 fois 4, 36y, plus 72, c'est égal. Donc 24 y au carré, moins 24, moins 48, moins 36, c'est égal à moins 84 y plus 72. Donc c'est ça l'expression, ou bien le développement de l'expression f. إذا نكتفي بهذا القدر. إن شاء الله غادي نديرو واحد لا فيديو أخرى إن شاء الله نديرو فيها باقي التمارين ديال لا فاكتوريزاسيون ديفلوبمون اي لي زيدونتيتي روماركابل. ما تنساوش ديروا اشتراك في القناة وتفعلوا زر الجرس باش يوصلكم اي جديد تلاح في القناة ان شاء الله. واتمنى التوفيق والنجاح للجميع ان شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.